السلام علیکم۔ من شمئے کستر رازق راز و شما چارگا ات راز پروڈکشن چینل ءَ۔ مرچی من واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ اردو و فارسی لچکاری ءِ سرا کسانیں چمشانکے دئیگ لوٹاں۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ بلوچی ءَ پیسر اردو و فارسی زبان ءَ ہم لچکاری کتگ۔ واجہ ءَ بلوچی لچکاری ءِ بندات 19 دسمبر 1950 ءَ قاسم ہوت ءِ گوشگ ءِ پدا کتگ۔ اے ہما وہد بیتگ کہ واجہ سید ریڈیو پاکستان ءِ بلوچی برنامہ ءَ کارا بیتگ۔ واجہ ءِ اولی بلوچی دستونک: ناگمانا چست بنت درکاینت اوپارگ منی، من دلا داراں نہ بیت دل لاڈ جنی دارگ منی۔ واجہ پروفیسر شہید صبا دشتیاری ءِ ردا واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ اردو لچکاری ءِ بندات 13 یا 14 سال ءِ عمر ءَ 1939 ءَ یا 1940 ءَ کتگ۔ آئی ءَ وتی اردو لچکاری کدی آسر کتگ، اے بابت ءَ ہچ شاہد و گواہ نیست، بلے واجہ ءِ اردو لچہ سید ہاشمی اکیڈمی گوادر ءَ ایر انت۔ واجہ ءِ اردو دستونک ءِ لہتیں بند: نظر میں یاس لبوں پر مہر خاموشی، سکوں میں تیری تقدیر کو سلام کروں۔ اگر خدا مجھے توفیق دے بلوچوں کو جگا کے، خواب سے زندوں میں ان کا نام کروں۔ واجہ ءِ اے برز ءِ لچہ 1944 ءَ جیونی ءَ نبشتہ کتگ۔ واجہ ءَ وتی اردو لچکاری ءِ تہا غلام اختر کارمرد کتگ۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ 40 ءِ دہک 1945 ءَ یا 1946 ءَ پہ بلوچانی وانگ و زانگ و چاگردی گہبودی ءِ ہاترا یک گلے انجمن اصلاح بلوچاں ءِ نام ءَ ماں گنجیں گوادر ءَ جوڑ کت۔ اے ہما وہد ات کہ گوادر سلطانہ ءَ گون ات۔ گڑا واجہ سید ءَ پہ گلے جوڑ کنگ ءَ چہ سلطان ءَ ہاس رضا گپت۔ انجمن اصلاح بلوچاں ءِ تہا واجہ سید ءِ نزیک تریں بیل و ہمبل عبدالمجید سہرابی، محمد عیسیٰ و ڈاکٹر کریم بخش اتنت۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ گل ءِ باسک عربی، پارسی، اردو، بلوچی و انگریزی وانینتگ ات۔ گڑا پہ گل ءِ نودربرانی ہاترا ترانہ ئے نبشتہ کتی کہ وانگ ءِ بندات بیگ ءَ پیش اسمبلی ءَ وانگ بیتگ۔ اش انت ترانہ: اٹھ قوم بلوچ کی شان بنا، ہر مشکل کو آسان بنا، اے تم پہ بلوچیت کی نظر، لے نام خدا اٹھ باندھ کمر، اب اختر سیکھ جگر چاکی، فطرت میں بنا کر اے باقی، نو عہد پیمان بنا، اٹھ قوم بلوچ کی شان بنا۔ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ بلوچی و اردو زبان ءَ ابید پارسی زبان ءَ ہم لچہ کاری کتگ۔ آئی ءَ وتی پارسی لچہ کاری کدی بندات کتگ، پیسرا اردو لچہ نبشتہ کتگ یا پارسی، اے بابت ءَ ہچ گواہ و ثبوت نیست، بلے بدبہتی ءِ گپ اش انت کہ واجہ ءِ پارسی لچہ درست گار و گم بیتگ انت، بس یک لچہے ءَ ابید کہ واجہ ءِ کتاب سید نمدی ءَ مان انت کہ آئی ءَ پہ بلوچی زبان ءِ نامداریں آزمانکار و لچہ کار بانک بانل دشتیاری ءِ نام ءَ 28 فروری 1968 ءَ چہ دبئی ءَ نبشتہ کتگ۔ اے لچہ شمارا سید نمدی ءِ تاکدیم 260 ءَ دست کپیت۔ بلوچی است بات۔ اگاں شمارا اے ویڈیو دوست بیت، ویڈیو ءَ لائک بکن ات، شیئر بکن ات و مئے چینل راز پروڈکشن ءَ سبسکرائب بکن ات۔ اللہ حافظ۔